پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو ٻين مذهبن وارن سان سلوڪ. اسان جا پيارا نبي حضرت محمد صلّي اللّٰه عليه وسلّم نهايت رحمدل ۽ شفيق انسان هئا. هماري پياري نبي حضرت محمد صلّي اللّٰه عليه واٰله وسلّم نهايت رحمدل اور شفيق انسان ٿي. پاڻ ڪڏهن به ڪنهن انسان توڙي جانور کي تڪليف نه ڏيندا هئا. آپ صلي الله عليه وسلم ڪڀي ڀي ڪسي انسان اور جانور ڪو تڪليف نهين ديتي ٿي. هميشه وڏن جو ادب ۽ ننڍن سان پيار ڪندا هئا. هميشه بڙون ڪا ادب اور ڇوٽون سي پيار ڪرتي ٿي. پوء اهي کڻي مسلمان هجن يا ٻين مذهبن وارا. ڦر چاهي وو مسلمان هو يا دوسري مذهب والي. پاڻ سڳورا صلي الله عليه واٰله وسلم هر مذهب واري ماڻهو سان سهڻي نموني پيش ايندا هئا. حضور صلي الله عليه واٰله وسلم هر مذهب والي انسان ڪي ساٿ اڇي طريقي سي پيش آتي ٿي. هڪ ڀيري مسلمان مڪي جي ڪافر کان گهوڙو خريد ڪيو ۽ مهيني کان پوء پئسن ڏيڻ جو وعدو ڪيو. ايڪ مرتبه ايڪ مسلمان ني مڪي ڪي ڪافر سي گهوڙا خريدا اور مهيني ڪي بعد اس ڪو پئسي ديني ڪا وعده ڪيا. وعدي مطابق ڪافر پئسن جي گهر ڪئي. وعدي ڪي مطابق ڪافر ني پئسي مانگي. جواب ۾ مسلمان انڪاري ٿي ويٺو. جواب ۾ مسلمان ني انڪار ڪر ديا ۽ پئسن ڏيڻ کان لنوائڻ لڳو اور پئسي ديني سي ٽال مٽول ڪرني لڳا. ڪافر هن وٽ ٻه ٽي دفعا ويو. پر مسلمان هن کي پئسن کان صفا جواب ڏنو. ليڪن مسلمان ني اس ڪو پئسي ديني سي صاف جواب the ديا. آخر اهو ڪافر فيصلي لاء حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم وٽ ويو. آخر وو ڪافر فيصلي ڪي ليي حضور صلي الله عليه واٰله وسلم ڪي پاس گيا. پاڻ سڳورن صلي الله عليه واٰله وسلم فيصلي لاء ٻنهي کي گهرايو. حضور صلي الله عليه وسلم ني فيصلي ڪي ليي دونون ڪو بلايا. مسلمان سمجهيو ته فيصلو سندس حق ۾ ٿيندو ۽ ڪافر خوار خراب ٿيندو. مسلمان سمجها ڪي فيصله اس ڪي حق ۾ هوگا اور ڪافر خوار هوگا. حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم سچي ڳالهه ٻڌي فيصلو ڪافر جي حق ۾ ڪيو ۽ مسلمان کي تنبيهه ڪئي. حضور صلي الله عليه واٰله وسلم ني فيصله ڪافر ڪي حق ۾ ڪيا اور مسلمان ڪو تنبيهه ڪي. کيس حڪم ڪيو ته ڪافر کان غلط سلوڪ سبب معافي وٺي. اس ڪو حڪم ڪيا ڪي وو ڪافر سي اپني غلط سلوڪ ڪي ليي معافي مانگي. پاڻ سڳورا فرمائيندا هئا ته ٻين مذهبن جي پيشوائن، اڳواڻڻ، کي گهٽ وڌ نه ڳالهايو، جواب ۾ هو به اسان جي رهنمائڻ لاء خراب راء جو اظهار ڪري سگهن ٿا. حضور صلي الله عليه واٰله وسلم فرماتي ٿي ڪي دوسري مذهب ڪي پيشوائون اور رهنمائون ڪو ڪم زياده نه بولو، جواب ۾ وو ڀي هماري رهنمائون ڪي ليي خراب راء ڪا اظهار ڪر سڪتي هين.